جناب سائیں صوفی چنیسر خان جن کے گزارش کندس تجی پہنے خیال جو اظہار کن سائیں صوفی چنیسر خان جتیال نم والحمد للہ رب العالمین بسم اللہ الرحمن الرحیم سو سال سجن جے نال وسے تبھی اکھاں ویکھ نہ رج دیاں سو سال سجن جے نال وسے تبھی اکھیاں ویکھ نہ رج دیاں ولول ویکھ پیاسیاں آوین ولول ویکھن بھج دیاں لوک سارا جے ٹوک کرے تاوی لوک قانونا لج دیاں حمل اساڈے عشق دیاں واہ واہ کمالا وج دیاں منجا مانی فقیر سائیں اے سندس ساتھی معزز مہمانو حاضرینو سامعینو السلام علیکم ماں ان کا اگی محفل میں ستائی پاک والے محفل میں عرض کیا ہو تو مجھے دلی تمنا ہوئی تو ماں ان گال تے قرآن حدیث جے روشنی میں وضاحت کریا تو راگ جائز آہے یا ناجائز حرام آہے یا حلال پر ان وقت مانجی فقی سائیں جن دیر سا پتا اے انہن جو ٹائم وٹھن مو گناہ تے سمجھو مو معذرت گھری ہی تمام بے دفعے ان موضوع تے گھرائیں دس اج بے اتفاق سا کافی دیر تھی ویا یارن تھن والا آئین اساں جے شادی جو موقع یہ ریتوں رسموں اساں جو کتنیوں کون آئین تہیں کرے ماں چاہیا تو تے اساں گھرے میں گھروں وقت مانجی فقیر اسائیں کے دیوں اے انا کا بودھوں حضا حاصل کہوں راگ جلا تھوڑا لفظر میں جے کری ماں من جملہ گالا اندوس تا کم از کم کے کلاب کپندو مویو موضوع لکھی چلیوا جے کری بیہر زندگی ساتھ نتی جے زندگی موقع فرام نتی کرے تا ماں پانجے پوین کے پانجے وارسن کے یو لکھل مضمون دستاویزی حیثیت میں دیں چاہیے ہیں وہ پڑھن دا چھپرائیں دا بدھائیں دا مجھے دلی تمنا دا یہ ہے تمہاں جیکی کچھ لکھ ہوا یہ فقی سائیں اول ہکلو شہر پر ہو انہ جو بند ہو تا ابلیس اور آدم دونوں حکم کو توڑا ایک سے وصال تیرا ایک سے تیری جدائی ماں محفل میں ہوں تھی پنج منٹ گال آئے ہو پر ان کے وضع سامانو کیوا حدیث مانجو تم قرآن شریف آندا تم اے روایت مانجو تم اے ان کا کوئی سما تے منگا لائے ہو تو سما چاہے رقص چاہے ان عارفانہ کلام ہلندے جے کے مستی اٹھی دا پون نچن دا رپن دا تلپن دا پھتکن دا یو چاہے تصف میں جو مقامی اچھائے یو بے مضمون ماں پورو کہوا ہے ان میں ماں حدیث ہوں قرآن جو آیتوں آنے مجھے تمنا آئی آئے تو ماں پانچے زندگی میں ان کے چپ رایا چاکان دا مرسا جو کم ماں جے کے جرہ کن حملو کن اعتراض کن ان ساں بھی سینوں سینے ساں ساہے ان کے مون جے ان کے جواب دجے یا پان دہ جے یا بے کے دہ جے درائے جے یا پان من جے یا بے کے منجھائے جے مرسا جو کمی ہوا مکہ امیدہ مقصہ